کنا نک لڑزنگو۔ قتل کوش تین پہ تینی نا نصیب اس جوڑ مس۔ اینو ای دا مچی ءِ خنوہ، کنے اندازہ مریک کہ ہمو سہب ہرا کہ ننا ورنا قربانی تننگو، او امر زیبا مرو۔ محنت نا بھرم امر زیبا مریک، اینو ای نمے خننگٹ، گڑا ہمو سہب کہ پین انتظاری مننگٹ، او سہب امر و زیبا اس مرو۔ ای تینا چند پاس تسنٹ، او کہ تینا ساتھ ءِ تننگو، اوفتا سہب امر و زیبا اس مرو۔ بلانوشی تا زمین آ چٹ تروکا دتک اینو رنگ ایسنو۔ بلانوشی تا زمین آ چٹ تروکا دتک اینو رنگ ایسنو۔ اے دتک تیٹی چٹ تروکا بجاک اینو ہتم ایسنو۔ اے دتک تیٹی چٹ تروکا بجاک اینو ہتم ایسنو۔ او زیبا غا مقصد کہ قربان مروکا، او زیبا غا مقصد کہ قربان مروکا، اینو او فکر کن جوانو کلہو ایسنو۔ قربان بلانوشی تا زمین کے، قربان بلوچستان نا ہر کنڈ کے، قربان بلوچستان نا ہر چنڈ کے۔ کنا بلوچ راج، کنا مہروان آ راج، دا زمین نا خواجہ غا راج، دا زمین نا وارث آ راج، اے غم تا آماچ مروکا راج، اے نت شپاد بے نپاد مروکا راج، اے نسل کشی نا گواچی مروکا راج، زند اتون موت نا انتظاری مروکا راج۔ اینو نمے نما مچی مبارک مرے۔ اینو نمے نما اواری مبارک مرے۔ اینو نمے نما دا چنکا پروگرام نا خواری تا بھرم مبارک مرے۔ دا خواری تا دے ہمو خوبصورت آ، ہمو زیبا دے ئنا درشانی ءِ کیک، ہرا کہ نن نم کل خواری کرنگن، ہرا کہ ننا نما ورناک شہید مننگو، ہرا کہ ننا نما ورناک بیگواہ ءُ، ہرا بیگواہ نوجوان تے کہ اوفتا لمہ غاک انتظاری ءُ، ہراتے کہ اوفتا ایلمک، اوفتا ایڑک انتظاری ءُ، ہمو مقصد کن جہد کروکا راج، نمے سلام ءِ، نما جہد ءِ سلام ءِ۔ کل آن کہ مست نن داڑے مچ مسنن، ننے یقین ءِ نن نم کل تینا مقصد نا بارہ اٹ سرپد ان، ولے انگہ ای او مسخت نا بارہ اٹ ہیت کننگ خواوہ۔ اینو نا دا مچی نا مسخت مچ دنیا ءِ بلوچ نسل کشی نا بارہ اٹ سرپدی تروئی ءِ۔ و داڑتو اوار تینا راجی اواری ءِ اسہ وار پدا سوگو کروئی ءِ۔ تینا راج ءِ اسہ وار پدا کل بار و بانگ آتیان کشوئی ءِ، اوار کروئی ءِ۔ او بار و بانگ آک کہ ننا نیام اٹی سرحد آتا شکل اٹ موجود ءُ، او بار و بانگ آک کہ ننا نیام اٹی قبیلہ پرستی نا شکل اٹ موجود ءُ، او بار و بانگ آک کہ ننا نما نیام اٹی جتا جتا غا علاقہ نا شکل اٹی موجود ءُ، اینو کل ءِ ختم کننگ نا دے۔ بلوچ راج نن کہ وخت اس پانہ دا بلوچ نسل کشی مننگ ءِ، گڑا نن پہہ مرین کہ نسل کشی انت اسے۔ ننے آن دا سوال ارفنگ کہ بلوچ یکجہتی کمیٹی لاپتہ افراد آتا ہرا بیگواہ بندغ آکو ہموفتے کہ کاریم کننگ ءِ، گڑا بلوچ یکجہتی کمیٹی دالبندین آ انتئے ہننگ ءِ؟ اوڑے بیگواہ بندغ اف۔ نن ہمو کل بندغ آتے دا جواب ایتن کہ بلوچ یکجہتی کمیٹی بلوچ نسل کشی نا خلاف اوار مننگ ءِ۔ و بلوچ نسل کشی تنیا بیگواہ غا بندغ آتا شکل اٹ موجود اف۔ بلوچ نسل کشی ہر بلوچ نا ہر خاہوت آ، ہر ڈغار نا ٹکر آ تینے جتا ءُ شکل اٹ نشان تننگے۔ دا نسل کشی اگہ ای پاو جھالاوان نا سرزمین آ مننگ ٹی ءِ، گڑا ڈیتھ اسکواڈ نا دو آ مننگ ءِ۔ دا نسل کشی اگہ ساراوان نا زمین آ مننگ ٹی ءِ، گڑا ریاستی جبری گمشدگی، منشیات نا فروغ و ایلو طریقہ آتیٹ مننگ ٹی ءِ۔ دا نسل کشی اگہ نن پانہ کہ بولان it morning T ءِ، گڑا اوڑے اونا شکل سیلاب نا شکل اٹ ارے، ماحولیاتی بدلاؤ نا شکل اٹ ارے، منشیات نا شکل اٹ ارے، و ہندنو چاگردی، ہندنو معاشرتی گندہی کہ اینک ایلم تا دو آن، بابا تا دو آن خلنگ مریرہ غیرت نا پن آ، دا ہمو نسل کشی نا حصہ ءُ۔ دا نسل کشی اگہ ای پاوہ چاغی نا سرزمین آ مننگ ٹی ءِ، گڑا دانا گواہ ءِ دا راسکوہ تننگے۔ دانا گواہ ءِ ننا نما مون ٹی دا جک سلوکا راسکوہ تننگے کہ ہرا وخت دا راسکوہ نا زی آ ہمو ایٹمی بمب ءِ ترخفرہ، ہمودے آ دا چاغی نا سرزمین نا نسل کشی آ نا اسہ نشانی اس جوڑ کیرہ تخرہ۔ دا نسل کشی نا گواہی راسکوہ تننگ ٹی ءِ۔ دا نسل کشی چاغی نا سرزمین آ کینسر نا شکل اٹ تینے نشان تننگ ءِ۔ دا نسل کشی چنکا چنا تا بینگنی اٹ کہنگ نا شکل اٹ تینا درشانی ءِ کننگ ٹی ءِ۔ دا نسل کشی روڈ ایکسیڈنٹ آتا شکل اٹ تینا درشانی ءِ کننگ ٹی ءِ۔ دا نسل کشی کوہ سلیمان ٹی اڑی آ کچک آنبار پھیلائنگوکا کینسر نا شکل اٹ تینا درشانی ءِ کننگ ٹی ءِ۔ دا نسل کشی وڑ وڑ it morning T ءِ۔ گڑا دا سوال انتئے کہ نن چاغی آ کان یا گوادر آ کان یا بولان آ کان؟ وخت اس کہ نی ہر کنڈ آ ہر شکل اٹ نسل کشی کننگ ٹی اس، گڑا نن تینا دژمن ءِ پان، نن ہم ہر کنڈ آ ہر شکل اٹ ہنون، تینا کوکار ءِ سر کرون، تینا عقل ءِ سر کرون، تینا پیغام ءِ سر کرون، نن سلوکن، نن سلوکن، نن سلوکن۔ دا سوال بے عقل آ دشمن کیک کہ بلوچ یکجہتی کمیٹی دالبندین آ انتے بسنے، لیکن بلوچ چائے کہ بلوچ یکجہتی کمیٹی انتے بسنے دالبندین آ۔ وخت اس کہ نسل کشی ہر جاگہ ہر شکل اٹ روان ءِ، گڑا نن ہم ہر جاگہ ہر وڑ اٹ سر مرون و تینا قوم ٹی ہر وخت آ ہر رنگ اٹ موجود مرون۔ نن ہر شہید کہ توار ہرفون، نن ہر بیگواہ بندغ کہ توار ہرفون، نن ہمو بندغ کہ توار ہرفون ہرا کینسر نا آماچ کننگا اور اونا علاج کہ اسپتال متو۔ نن ہر ہمو بندغ کہ توار ہرفون ہرانا خاہوت ایکسیڈنٹ آتیٹ بے پورو مسک۔ کنا بلوچ راج تینا زندگی ابو۔ ہمو باوہ تینا زندگی ارے کہ او صوب شام انت بزگی اٹ، انت خواری اٹ تینا چنا تے کہ ارغ مچ کیک، تینا چنا تے کہ ارا وخت انا ارغ نا بندوبست ءِ کیک، اور اونا چنا نا زندگی ہچ شکل اٹ محفوظ افک۔ کنا بلوچ راج، نمے سما مرے کہ بلوچستان اٹی ہر 100 چنا آن مسہ چنا نا زیہا خطرہ ءِ کہ او بے خوراکی آن کہیر، مالنرشمنٹ آن کہیر۔ او چنا کنا ہم مریک، او چنا نا ہم مریک، او چنا چاغی آن مریک، او چنا لسبیلہ آن مریک، او چنا مکران آن مریک، او چنا کوہ سلیمان آن مریک، او چنا نا مریک۔ گڑا انتئے نن اوکو ہیت کپن؟